مرچی احتجاجی کیمپ ءِ تہا من آتوں، من انتہائی افسوس اور دکھ بوگا ایں، بحیثیت ایک سیاسی طالب علم ءِ، کہ تربت ءِ ٹیچرانی ناجائز طورا آیانا چہ سروس ءَ ٹرمینیٹ کنگ اور ملازمت ءَ چہ کشگ قابل مذمت ایں۔ ہر چیز مذمت کنے منی خیال ءَ کم ایں، پرچا کہ یک سببے بی آئی سبب ءِ علاج استاں۔ اگاں یک ملازمے بی آئی ءِ تہ سروس رول استیں۔ منی خیال ءَ بلوچستان ءِ تہا کہ موجودہ گورنمنٹ ایں، طرز حکمرانی ایشانا آئیگا نہ ایں کہ طرز حکمرانی چون کناں۔ خاص طور پر بلوچستان ءِ تہا کہ ایبسنٹیز اور غیر حاضر ٹیچر بہ باں یا ایدگہ پیشہ ملازم بہ باں، آئی تہ یک رولے استیں، سروس رولے، 1974 رولے کہ آ سروس رول ءِ تہا بازیں سزا استاں کہ ہما ملازم ءَ را دینت۔ بلے من سمجھیں کہ ہما رول ءَ را وائلیٹ کرتا متعلقہ آفیسراں اور ڈائریکٹ ملازمے ءَ را ٹرمینیٹ کنگ قانونی حوالے ءَ اے اختیار ڈائریکٹ کس ءَ را نیست ایں۔ پرچا کہ ہما ملازم ءَ را بغیر نوٹس، بغیر شوکاز نوٹس ءَ یا آرا لوٹارنگ و انکوائری کنگ ءَ ٹرمینیشن ہم ناجائزیں گپ کہ اے مسئلہ ءِ حل نہ کنگ، ڈیلے ٹیکٹس اور اے سردی ءَ ہمے زاگ زالبول مئے گہاراں، ایشان ءَ گونڈیں چک گوناں، عذاباں، انتہائی افسوسناک، انسانیت سوز یک مسئلہ ءِ کہ آ ایشانی ملازمت ءَ بحال نہ کنگا ایں اور ایشان ءَ روڈ ءِ سرا عذابش کرتا۔ من گزارش کنی مرچی احتجاجی کیمپ ءِ توسط ءَ اور اے ٹیچرانی توسط ءَ کہ اے مسئلہ ءِ سرا ہائی کورٹ سوموٹو بزوری، چیف جسٹس بلوچستان اے گپ ءِ جستا بکاں، گورنمنٹ آف بلوچستان ءَ را نوٹس بداں کہ چے وجہ ءَ اے ملازم روڈانی سرا چو عذاباں اور احتجاج کنگ ءَ۔ آج ہم اتنے بے بس ہو چکے ہیں کہ ہماری مائیں بہنیں یہاں پہ بیٹھی ہیں، لیکن ہم اپنے آپ کو رسم و رواج کا دعویدار کہتے ہیں۔ کوئی پشتو، کوئی بلوچ، مطلب XYZ سب۔ تو ہم اس چیز کی سخت مذمت کرتے ہیں۔ جب ہم آواز اٹھاتے ہیں تو ہمیں پھر تھریٹ ہوتا ہے کہ بھائی وزیر اعلیٰ کے خلاف بات نہیں کرو۔ ابھی پچھلے سال ہم نے جب یہیں پہ ہمارا کیمپ لگا تھا، بھوک ہڑتالی کیمپ، ہمارے 20 ساتھی بیٹھے تھے، تو اس میں پرامن احتجاج ہم کر کے گورنر ہاؤس کے سامنے چلے گئے۔ اپنے یہاں تک کہ انہوں نے ہماری ایمبولینسیں بند کر دی، ہم موٹر سائیکل اور کاندھوں پہ لوگوں کو ہاسپٹل لے جاتے تھے۔ لیکن اسی بے حس حکومت نے ہم پہ دہشت گردی کا کیس لگایا۔